ہاں بھائی، ٹیسٹ دی تیاری ہے؟ جی ہاں سر۔ چل بھائی قیومی، اُڑی سوال دا جواب ݙے۔ ہاں بھائی، پاکستان کہاں بݨا ہے؟ استاد جی، 1000 روپے۔ ہیں؟ 1000 روپے بݨائے؟ بدتمیز، بیٹھی۔ ہاں بھائی، اٹھی کھڑ کاشی۔ میں سݨیا توں اڄ کل سگریٹ پیندیں۔ میں خود اپݨے کنیں نال سݨے، کوڑ نہ مار۔ کائنا سر جی، یقین کرو۔ اڄ کنوں تساں اپݨی جان پاکستان کیتے قربان کریسو۔ کر ݙیسوں، جان کوں سر تے ٻدھݨے۔ بیٹھی بے غیرتا۔ اٹھی کھڑ وے، ادریسا۔ تیکوں جے میں کتے تے مضمون لکھاں، لکھی ودیں؟ استاد جی، تہاݙی ڳالھ صحیح ہے۔ اصل نا جیڑھا کتے تے میں پین رکھی، میکوں پٹ گھدے دی۔ لکھ دی لعنت ہے، بیٹھی بے غیرتا، پڑھ کے کرو۔